شروع باز یک روزی تازه را برای هر یک شما بینندگان عزیز شاد باش میگم و تشکر میگم که در پخش مستقیم طول چند دقیقه دیگر ما را تماشا خواهید کرد. امروز چهارشنبه 19 ایون است و من شعله گلخوجه چون همیشه ساعت 7 با وقت پراگ آماده هستم که برای شما خبرهای تازه تاجیکستان و جهان را بگویم. امروز در پراگ هوای ابری در نظر است. انتظار می رود که حرارت روزانه تا 30 درجه را تشکیل نماید. در مسکو هوا آفتابی و تا 27 درجه گرم خواهد بود. در سنت پترزبورگ نیز امروز هوا صاف و بی‌غبار و 24 درجه گرم می شود. در دوشنبه هوای کم ابر و بی بارش پیشگویی شده است. در دوام روز گرمی به 34 درجه برابر خواهد بود. و حالا می بینم که چه خبرهایی هست که برای شما بگویم. رجب احمدزاده رئیس ولایت سوخت میگوید ساختمان راه ورق اسفره ادامه دارد و قطع نشده است. قبلا مقامات شهر اسفره گفتند ساکنان دهه اقصای نویه بادکند قرقیزستان مانع تعمیر اساسی شاهراه اسفره ورق گشتند. رجب احمدزاده روز 19 ایون در صحبت با رادیو آزادی گفت ساختمان راه ورق اسفره ادامه دارد و مبلغ تعمیر آن نیز از جانب حکومت ولایت جدا شده است. به تاکید رجب احمدزاده باید 5 کیلومتر راه اسفالت پوش کرده شود. رئیس ولایت سوخت مقابلت ساکنان منطقه نزد مرزی قرقیزستان برای تعمیر راه را رد کرد. این هم در حالی است که قبلا مقامات شهر اسفره گفته بودند که چند روز می شود ساکنان دهه اقصای نویه بادکند قرقیزستان مانع تعمیر اساسی شاهراه اسفره ورق گشتند. در مقایسه با 3 ماه اول سال 2018 انتقال پول از جانب شخصان واقعی از روسیه به تاجیکستان 5% کم شده است. به اطلاع بانک مرکزی روسیه در 3 ماه اول سال 2019 شخصان واقعی از روسیه به تاجیکستان 462 میلیون دلار مبلغ فرستادند. در همین دوره سال 2018 مهاجران به کشور 487 میلیون دلار مبلغ انتقال داده بودند. یعنی انتقال مبلغ ها نظر به سال گذشته 25 میلیون دلار کاهش یافته است. اما به فرق از تاجیکستان حجم انتقال مبلغ از روسیه به ازبکستان و قرقیزستان متناسباً به اندازه 7.3% و 4.3% افزوده است. قابل ذکر است که نزدیک 90% انتقال پول از روسیه به تاجیکستان با روبل روسی صورت میگیرد. طبق معلومات گوناگون عین زمان بیش از 1 میلیون نفر شهروندان تاجیکستان در قلمرو روسیه کار و زندگی میکنند. پرزیدنت برکنار شده مصر محمد مرسی در یکی از قبرستان‌های شهر قاهره به خاک سپرده شد. 2 روز پیش او در تالار دادگاه بیهوش شده درگذشت. طبق گزارش‌ها او هنگام ارزیابی اتهام جاسوسی با سکته قلبی مواجه شده بود. اهل عیله مرسی در نماز جنازه او در مسجد محبس توره قاهره حضور داشت. سپس مرسی در قبرستان نویه غربی قاهره معروف با نام شهر نصر به خاک سپرده شد. پسر مرسی احمد در صفحه فیسبوک نوشته است که نیروهای امنیتی اجازه ندادند که پرزیدنت سابق در قبرستان اویلوی واقع در ولایت شرقیه به خاک سپرده شود. اداره کمیسریای عالی حقوق بشر سازمان ملل متحد تحقیق بی‌طرف و شفاف مرگ مرسی را درخواست نموده است. مرسی 67 ساله از طرف جنبش اخوان المسلمین به مقام پرزیدنت مصر پیشنهاد شده اولین پرزیدنت از روی دموکراتی انتخاب شده مصر به شمار می رود. در سال 2013 مرسی را نظامیان برکنار نموده او و طرفدارانش را مورد تعقیب قرار دادند. جنبش اخوان المسلمین حکومت مصر را مسئول مرگ مرسی نامیده است. دونالد ترامپ پرزیدنت آمریکا تهدید کرد میلیون ها آدمی را از کشورش اخراج میکند که به گفته‌اش غیر قانونی حضور دارند. وی گفت اخراج هفته آینده شروع و فوری صورت میگیرد. ما آنها را به همان سرعت اخراج میکنیم که آنها وارد آمریکا شده بودند، نوشت ترامپ در توییتر. نه تنها افراد علیحده بلکه تمام عضو خانواده از جمله کودکان نیز اخراج خواهند شد. حکومت آمریکا در نوبت اول میخواهد کسانی را اخراج کند که برای بود و باش از سوی دادگاه جواب رد گرفته ولی صرف نظر از آن در آمریکا باقی ماندند. نشریه دی واشنگتن پست می‌نویسد آمادگی‌ها به اخراج چنین مهاجران از ماه قبل شروع شده است. انتظار می‌رود که در ایالت فلوریدا دونالد ترامپ رسما معرکه انتخاباتیش را به دور دوم پرزیدنتی اعلام کند. یکی از موضوعهای اساسی سخنرانی ترامپ در فلوریدا مهاجرت خواهد بود. حالتهای عبوری غیرقانونی مرزمانی رهبری ترامپ یک بار افزود. دموکرات‌ها از سرمایه‌گذاری دیوار مرز خودداری کردند. آنها طلب دارند که اصلاحات کامل مهاجرتی راه اندازی و به این ترتیب به برخی از مهاجران شهروندی آمریکا داده شود.
григуар манжа вакили мудофии швейцарии гулнура каримова баъди буздид бо нафари таҳти ҳимояташ дар зиндони зангиёта дар саҳифаи твиттер навишт гулнура дар ҳолати баде қарор дорад. фишори баланд як пояш комилан печонида шудааст. ҳеҷ табобате намегирад. ман аз давлат суоли содае дорам. чаро ва то кай? ин худсариро қатъ кунед, ӯ навишт дар твиттер. ба гуфтаи вакил ба гулнура каримова кӯмаки лозимии тиббӣ расонида намешавад. ахиран духтари гулнура каримова имон каримоваи 21 сола бо нашри як муроҷиатнома ба раҳбарони хадамоти амнияти давлатӣ ва дӯстонии кулли ин кишвар дар шабакаи иҷтимоии инстаграм гуфт сардори зиндон ба модараш гулнура каримова фишор меорад. вале ҳафтаи гузашта дӯстонии кулли ӯзбекистон иттилоъ дар бораи фишори равонӣ ба духтари президенти пешини ин кишвар ислом каримовро рад кард. вазъи сиҳатии вай мӯътадил аст, ҳангоми зарурат ёрии тиббӣ дарёфт мекунад, гуфт доситонӣ. бо қарори додгоҳи вилояти Тошкент аз 18 декабри соли 2017 гулнура каримова 10 сол зиндонӣ шуд. 1 июли соли 2018 муҳлати ҳукми вай 5 сол кам гардид. ба иттилои доситонӣ каримова аз тартиботи ҳабси хонагӣ суистифода кардааст ва биноан ӯро дубора ба маҳбас интиқол доданд. пештар аз ин хабар расид ки ширкатҳои Телеа, Вимпелком ва МТС дар маҷмӯъ барои ворид шудан ба бозори мобили Ӯзбекистон ба гулнура каримова тақрибан $1 миллиард пора доданд. вазорати адлияи амрико низ гулнура каримоваро расман дар порагирӣ ва пулшӯӣ айбдор намуд. ҳангоми пароканда кардани эътирозҳои моҳи ҷорӣ дар Казоқистон полис наздики 4000 одамро боздошт кард. дар ин бора вазири корҳои дохилии он кишвар Ерлан Турғунбоев рӯзи 18 июн хабар дод. рӯзҳои 9, 10, 11 ва 12 13 июн дар шаҳрҳои Казоқистон эътирозҳои ғайриқонунӣ баргузор шуд. шаҳрвандоне ки дар эътирозҳо ширкат доштанд қонун дар бораи тазоҳурот, раҳпаймоӣ ва гирдиҳамоиро поймол карданд. дар қонун дақиқ навишта шудааст ки пеш аз ташкил кардани гирдиҳамоӣ шаҳрвандон бояд ба мақомоти маҳаллӣ ариза диҳанд. танҳо бо иҷозати мақомоти маҳаллӣ тазоҳурот қонунӣ ҳисобида мешавад, гуфт Турғунбоев. вай афзуд ба полис дастур шуда буд ки аз васоили махсус истифода накунад. нисбати шаҳрвандони боздоштшуда санад тартиб дода шудааст ва онҳо озод гардиданд. 677 тани дигар ба ҳабси маъмурӣ ва 305 каси дигар ба ҷаримаи маъмурӣ ҷалб шуданд. вазир ҳамчунин хабар дод ки дар рӯзҳои тазоҳурот беш аз 300 корманди полис ҷароҳати ҷисмонӣ бардоштанд. интихоботи пеш аз муҳлати президенти Казоқистон ки 9 июн баргузор шуд бо эътирози дастаҷамъии сокинон ва боздошти садҳо нафар анҷомид. дар шаҳрҳои Нурсултон ва Алмато боздоштҳо то 10 июн низ идома ёфта. рӯзи эъломи натиҷаҳои интихобот дар шаҳрҳои Чимкент ва Охтепа низ боздоштҳо сурат гирифтанд. президенти нави Қазоқистон Қосим Ҷомарт Тоқаев пас аз эълони натиҷаи интихобот дар шарҳи ҳамоишҳои зидди ҳукуматии Нурсултон ва Алмато аз кори полис тавсиф карда боздошти тазоҳургаронро зарур ном бурд. бармегардем ба хабарҳои Тоҷикистон. вазорати корҳои дохилӣ аз боздошти марде хабар медиҳад ки дар куштори ҳамсараш муттаҳам мешавад. ба навиштаи вебсайти ин ниҳод рӯзи 15 июн марди 48 солаи сокини деҳаи Сангпари шаҳри Ваҳдат аз сабаби муноқишаи оилавӣ бо ҳамсараш зани 40 сола будааст. ҳамсараш бо ӯ ҷангу ҷанҷол намуда бо хишт 6 маротиба ба сару рӯяш мезанад. дар натиҷа ҷабрдида ҷароҳати вазнини ҷисмонӣ бардошта дар беморхона ба ҳалокат расидааст. шавҳари зан аз ҷониби кормандони милитсия ҳамчун гумовар дар содир намудани одамкушӣ дастгир шудааст ва нисбаташ парвандаи ҷиноятӣ оғоз намудаанд. тафтишот дар ин замина идома дорад. бинандагони азиз, дар ин қисмати суҳбат бори дигар ёдовар мешавем ки рақами махсуси мо дар вайберу ватсап ҳамоно дар хидмати шумост. агар мехоҳед хабар ва аксу навори шумо дар барномаи хабарии радиои Озодӣ нашр шавад, пас бо мо тамос бигиред. шумораи телефони мо +420 724 056 681 аст. бори дигар таъкид мекунам ки ин рақам танҳо барои қабули навору акс ва хабарҳост, на суҳбат, ва танҳо дар ҳолате ки мо аз шумо мавод дарёфт кардем барои пайдо намудани тафсилот ҳатман бо шумо тамос мегирем. ва як хоҳиши дигари мо ин аст ки матолибе ки барои мо мефиристед, яъне аксу навор, бояд моли худи шумо бошад ва на ин ки аз саҳифаҳои дигар онро гирифта барои мо фиристед.
خب توجیکستان در شهر کولوبی ولایت خطلون یک کارخانه استیصال اکامولاتورها را بنیاد کردن است. این تقریبا همان طرحی است که در آغاز سالهای 1990 به دلیل اعتراضهای روشنفکران و فعالان جامعه لغو گشته بود. عبدالرزاق خوجامقولov مدیر شعبه اقتصاد و سودای حکومت شهر کولوب گفت کارخانه اکامولاتور یکی از 11 طرح کارخانه‌های صنعتی است که طرح آماده شده برای دریافت منبع مبلغ‌گذاری به حکومت جمهوری ارسال شده است. قرار است کارخانه در حدود منطقه آزاد اقتصادی کولوب ساخته شود. گفتم صحبت رادیو آزادی و از جمله افزود منطقه آزاد اقتصادی کولوب که ماه مارس 2019 با قرار حکومت تأسیس داده شد در نزدیکی فرودگاه شهر مساحت 309 گکتار را فرا می‌گیرد و برای ماشین و آهن نزدیک بوده مکان جذاب برای سرمایه‌گذاری است. تصمیم بنیاد کارخانه تولید اکامولاتور در کولوب همچنان از آنجاست که در این منطقه کانهای بزرگ نمک یک اشیاء خام ضروری برای استیصال اکامولاتورها موجود است. هرچند مقامات میگویند بسیاری از قسمت‌های اکامولاتور از جایهای دیگر باید دسترس شوند و برای انتقال مال‌ها نیز روی آهن وجود دارد که برای بارکشانی ارزان و قلای است. عین چنین طرح در سالهای 90 بنا بر آن که گفته میشد محیط زیست را آلوده میکند باعث اعتراض برخی از فرنگیان و اعضای محفل آن زمان فعال آشکارا گشت و این کارخانه ساخته نشد. اما حالا مقامات میگویند با نظر داشته توانایی فناوری‌های نوین چنین کارخانه به محیط اطراف زیان نخواهد داشت و در گذشته هم آوازه‌های بردروغ مانع ساختمان این کارخانه شده بودند. در عین زمان در کمیته دولتی سرمایه‌گذاری و اداره اموال دولتی به رادیو آزادی گفتند که طبق نقشه تهیه شده برای بنیاد این کارخانه 40 میلیون دلار ضرور میباشد. طبق پیشبینی مسئولان کمیته دولتی سرمایه‌گذاری و اداره اموال دولتی در دوام 12 سال آینده میتواند مبلغ‌های خود را جبران کند و بعدا از آن سود بگیرد. عین زمان تاجیکستان اکامولاتورها را از خارج خریداری و وارد میکند. در 2 سال گذشته از خارج به بیش از 16 میلیون دلار اکامولاتور خریداری شده است. بنابر لایحه پیش بینی شده کارخانه باید تا 400 نفر را با جای کار تامین کند و در یک سال 200,000 دانه اکامولاتور استیصال نماید. و دولت در تاجیکستان ادرار پولی و پول تحصیل را از دانشجویانی که دانشگاه را ختم کرده و طبق راهخط به جای کار حاضر نمیشوند بازپس می‌ستاند. حکومت تاجیکستان با تصویب یک قرار شیوه بازپس گرفتن این مبلغ‌ها و تعیین ادرار پولی و یا استیپندیا‌ها را برای دانشجویان و عنوانجویان معین کرد. متن قرار را مخزن یگانه وزارت عدلیه به نشر رساند و در آن گفته می‌شود اندازه استیپندیا در یک سال 2 مرتبه تعیین کرده می‌شود. بنابراین سند دانشجویانی که با بهای 5 تحصیل میکنند 150 سومانی، آنهایی که با بهای خوب میخوانند 105 سومانی و معلولینی که بهای 3 از 20% بیشتر نیست 40 سومانی ادرار پولی خواهند گرفت. دانشجویانی که در دوره‌های ماجستری با بهای اعلی میخوانند 208 سومانی و آنهایی که بهای خوب دارند 150 سومانی ادرار معین شده است. ادرار پولی عنوانجویان 490 سومانی مقرر شده است. ضمناً معاش حداقل در تاجیکستان 400 سومانی و اندازه میانه نفقه 310 سومانی می باشد. و بینندگان عزیز چون معمول در پایان صحبت نگاه میاندازیم به قرب اسعار خارجی برای امروز. بانک ملی قرب را چنین تعیین کرده است: 1 دلار 9 سومانی و 43 درم، 1 یورو 10 سومانی و 56 درم و 1000 روبل روسی برابر است به 146 سومانی و 70 درم. خب با طول نزدیک 12 دقیقه من با شما صحبت داشتم. در بخش مستقیم و خبرهای تازه را تا قدر امکان برای شما گفتم و روز نو آغاز شد و متناسباً خبرهای از این بیشتر و گزارش‌های جالب رو در پیش داریم که می‌خواهم برای شما تقدیم کنیم. در سرخط خبرهای روز که ساعت 10 به وقت پراگ پیشنهاد شما می‌شود و ساعت 1 در برنامه خبری. شما را در بخش مستقیم منتظریم.